بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ اتوار دی ݙیہاڑ ہے، 4 تاریخ ہے ربیع الثانی دی، 28 تاریخ ستمبر دی، 14 ہے وے اڄ اسوں دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کریندا میݙے سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ ڳالھیں ڈھیر ساریاں ہن۔ غور نال ویڈیو کوں ݙٹھا کرو، پورا ݙٹھا کرو۔ میں تہاݙے محبتیں دا مشکور ہاں۔ یار، کل پرسوں کنے نا گرمی ٻہوں شدید ہے۔ اللہ کوں علم ہے کیوں ہے۔ ٹمپریچر پچھو، ٹمپریچر ݙسݨ والے کنے تاں او آہدن 33، 34 ہے یا 35 ہے، لیکن گرمی اتنی ہوندی ہے کہ بس بندے بھگتیندے پن۔ اللہ تعالیٰ اپݨا رحم کرے۔ ہک خبر ہے حکیم شہزاد دے متعلق کہ اوندیاں مشکلاں جیڑھیاں ہن نا، او ودھدیاں ویندن، گھٹدیاں کائنی پیاں۔ بے شک چنڳی جاہ تے ڳیا ودے، دعائیں شعائیں منگدا پیا ہوسی اپݨے واسطے۔ پتہ نہیں اے کیا راز ہے۔ انہیں دے متعلق ہک نویں خبر ہے، او تہاکوں ݙسیساں۔ اوندے علاوہ میں حیران تھیا ٻیٹھاں کہ اساں سوچیندے رہ ویندوں، اے کچے دے ڈاکو، اے کیوں نہ پکڑیندے ہوسن، اے کیویں بندے کوں پھسا گھندن، کیا کریندن۔ اڄ ہک سوہݨی جئی چھوہر ٹک ٹاکر پکڑی ہے نے کشمور پولیس والے، اوندا حال حوال ونڈیسوں، لیکن اوں کنے پہلے وی ہک ݙو خبراں ہن۔ او اے ہے کہ اڄ انڈیا اور پاکستان دا ایشیا کپ the final ہے دبئی دے وچ۔ دعا منگسو۔ جیت سڳدوں تاں دعائیں نال جیت سڳدوں، باقی ساݙی ٹیم ہے جا کھیݙدی کائنی کھڑی جو آکھوں اساں پرفارمنس دی بنا دے اتے جیت سڳسوں، او مشکل ہے۔ تساں دعائیں کوں چھکی ہوائے، اللہ کرے متاں عزت مل پوے۔ اوندے علاوہ میں اڳلے جیڑھے وسیب وچ ودا ہامی تے ہک پھیرے والا سپیکر لا کراہیں تے آہدا ودا سپیکر وچ وال جیڑھے ہن او ویچو، 10,000 روپے کلو میں وال گھندا وداں۔ میں حیران تھی ڳیا، وال یار کینجھے کم آندے ہوسن انہاں دے، اتنے مہنگے 10,000 روپے کلو۔ اچھا، اڄ ولا ٻی خبر میں پڑھی ہے کہ تساں اپݨے ناخن جیڑھے اے کٹے ہوئے نہوں کپیندو، انہیں کوں ویچ سڳدو۔ چائنا انہیں کوں مل گھندے۔ او ݙسیندے پئن کہ ٻالیں دے پیٹ دیاں بیماریاں تے ٻئے جیڑھے ٹانسلز ہوندن، غدود یعنی کہ، انہیں دے علاج دے وچ اے ناخن جیڑھا ہے کم آندے۔ ہݨ تساں نہوں اپݨے ویچ کراہیں پیسے کما سڳدو، انہیں کوں ایویں سٹ نہ گھتیا کرو، کٹھے کریندے ونڄو۔ اے تقریباً پاکستانی میں پیسے ݙیندا پیاں کہ 6000 روپے کلو اے وک سڳدن۔ انہیں دا استعمال تاں خیر مختلف ݙسی پئن کہ انہیں کوں اچھی طرح دھوتا ویندے، دھو کراہیں ولا انہیں دا پاؤڈر بݨایا ویندے، او دواویں دے وچ جیڑھا ہے نا، او استعمال تھیندے۔ اے ہک علیحدہ پروسیجر ہے۔ بہرحال، او ݙسیندے پئن کہ ہک انسان، صحت مند انسان، سال دے وچ اونکوں 100 گرام جیڑھا ہے نہوں اندن ہک بندے دے اتے۔ ہݨ اے تساں آپ ݙیکھو، گھر وچ چوکھے بندے ہو تے چوکھا تساں انہیں کوں کٹھا کر سڳدو۔ ہک بندہ 100 گرام، یعنی 10 بندے ہوون تاں او سال دے وچ کلو نہوں دا جیڑھا ہے او کٹھا کر سڳدن۔ ایویں ولا وال ہی ہن پئے، نال رلا ملے، بندہ بکھ نہیں مردا۔ اوندے بعد جیڑھی ٻی ڳالھ میں ݙیہدا پیاں، جیو نیوز دی ہک خبر ہے کہ ہک سرکاری افسر دی دھی دی شادی تھئی ہے۔ اوندے وچ 24 کروڑ تے 80 لکھ روپے دا خرچہ ہے۔ اوندی باقاعدہ تشہیر کیتی ڳئی ہے، نمود و نمائش کیتی ڳئی ہے۔ اوندے وچ زیورات، کپڑے، سکے سوہریاں دے کپڑے، 4 ݙینہہ شادی دی اے تقریب جاری رہ ڳئی ہے۔ ولا میݙے ذہن وچ آئے، ہک ݙینہہ پہلے خبر تہاکوں ݙے ڳیا سے کہ ایف بی آر، جیڑھا اے ادارہ ٹیکس وغیرہ کٹھے کریندے، دولت دی نمائش کوئی وی کریندا پیا ہوسی، ایف بی آر اوں کنے ونڄ کے پچھسی، ادا تیݙی انکم کتنا ہے، آمد کتنی تھیندی ہے، تیکوں توں ولا اے جو شو بازی کریندا کھڑیں، اتنی خرچے، اتنی پیسہ اݙیندا کھڑیں، اے تے کتھوں آندے، ساکوں حساب کتاب ݙے۔ لیکن میں اے ݙیکھ تے حیران رہ ڳیاں، صحافتی اداریاں کوں جیہو جہاں ادارہ اے خبر نشر کریندا پئے، اے جرات نہیں تھئی کہ او افسر دا ناں ݙسوں یا او افسر کیڑھے ڈیپارٹمنٹ، ہک سرکاری افسر۔ اے ہے بددیانتی، صحافتی بددیانتی۔ اچھا، اوندے بعد ایف بی آر کوں جیڑھے ویلے ݙسایا ڳیا، ظاہر ہے سوشل میڈیا دے اتے انہیں آپ ہی ویڈیوز ݙکھائن، ݙسن کہ اساں ایں کریندے پیوں، ایں کریندے پیوں۔ تے ایف بی آر کیا فرمائے؟ اوں آکھیے جیڑھے اخراجات ہن نا، انہیں دی کوئی مصدقہ دستاویز اساں کولوں نہیں پئی آندی، لہذا اساں اے دعوے درست ثابت کیویں کروں؟ سرکاری افسر ہا، ذہن وچ رکھسو۔ اے توں میں جہاں گرا غریب ہووے ہا تاں ہݨ تاݨی پٹھا ٹنگیا کھڑا ہووے ہا تاں اونکوں کوئی ترے چار ڈوزاں مار جاں کھلے جاں ݙے چکیا ہوون ہا۔ پاکستان ݙاڈھیں دا ادا، ہمت کرن۔ میں تہاکوں آکھیے قانون تے اتھاں بݨدے رہ ویندن، لیکن او قانون تساں اساں جئیں عام آدمی واسطے ہن، ݙاڈھے کوں ہتھ کوئی کائنی لیندا۔ ہݨ ڄلدوں ویڈیو والے پاسے کہ حکیم شہزاد عمرے دے اتے ڳئے، معافی منگی اسی لوکیں کنیں، اللہ کنیں منگی اسی، زیارتاں ہی کریندا ودے، مزے ہی کریندا ودے، شاپنگ ہی کریندا ودے۔ میں دیانتداری نال ݙسیندا پیا کہ میکوں ایں جوان دے وچ کہیں سدھار دی امید کائنی وے۔ باقی اللہ اوندا دل پھیر ݙیوے، دماغ پھیر ݙیوے تاں سب کجھ ممکن ہے۔ اوندا او جیڑھا کیس ڈرگ کورٹ وچ چلدا ودے، اوں سلسلے دے وچ ایندے ناقابل ضمانت وارنٹ نکتھے ہوئے ون۔ اوندے علاوہ اے فی الحال دستیاب کائنی، اݙے ڳیا ودے۔ اوندے علاوہ رات ڈرگ کورٹ دے نمائندگان ٹیم آئی ہے لاہور دے وچوں، انہیں ملتان دی ٹیم کوں نال رلا کرائیں شجاع آباد ایندا کلینک جیڑھا ہے او سیل کر ݙتا ہے۔ ݙسیندے پئن کہ اتھاں انہیں پہلے جانچ پڑتال ہی کیتی ہے، جیندے وچ جعلی دوائیں ملین اور نقصان دہ انسانی صحت واسطے دوائیں ملین۔ اوندے بعد انہیں کلینک کوں کر کھڑا ہے سیل۔ ہݨ میکوں سمجھ نہیں آندی، جیڑھے ڈھولے ودے ہن نا اوندے، اے فون سݨݨ والے تے نسخے بھیجݨ والے، یا جنہیں لوکیں شودیں دے پیسے آئے پئن تے نسخہ بھلی حکیم صاحب بھیج ݙیوائے، انہیں دا کیا بݨسی؟ او تاں ہر شے تھی ڳئی بند۔ تے ساݙا ہک دیرے دا جوان ڳیا ودے، ݙاڈھی خیر خواہی کریندے شہزاد حکیم دی، لیکن میں اے سمجھدا کہ ٻیڑی اوندی ٻوڑݨ اچ اوندا کردار ہے۔ اوندا پتہ نہیں کیا تھیسی، یا تاں ول ہوسی اپݨا گھر، یا پچھے کوئی ٻی جاہ ڳولیسی او شودا۔ اچھا، حکیم شہزاد دیاں مشکلاں جیویں تہاکوں ݙسیم، کم کائنی پیاں تھیندیاں۔ اللہ اوندے اتے رحم کرے اپݨا۔ ٻی ڳالھ جیڑھی تہاکوں کرݨی ہے، او اے کرݨی ہے کہ اساں سوچیندے رہ ویندوں، اے کچے تے ڈاکو اتنی پاورفل ہن یا انہاں دا نیٹ ورک کس قسم دا ہوسی، اے کیویں بندے کوں پھسا گھندن۔ اے ڳالھ کجھ عرصہ پہلے وی سامݨے آئی کہ اے چھوہریں اپݨے نیٹ ورک دے وچ شامل کیتی کھڑن۔ اے انہائیں دے ذریعے لوکیں کوں محبت دے جال وچ پھسایا، ہنی ٹریپ کیتی۔ جیڑھے ویلے عاشق ڈھولے آ ڳئے، انہاں کوں پچھے ٻدھ ٻلہایا، آہدا اتنے لکھ ݙے ونڄو، جوان کوں گھن ونڄو۔ اے واقعات تساں سݨین اکثر۔ اچھا، اے ہݨ ہک ٹک ٹاکر ہے۔ اوں ٹک ٹاکر دا ناں ہے عروسہ سولنگی۔ اوندی اے ٻی فوٹو وی ݙیکھ گھنو جیڑھی ٹک ٹاک تے تہاکوں ݙکھلیندی ہے، تے اے اصل فوٹو وی ݙیکھ گھنو جیڑھی ہݨ پولیس والے دے ہتھ آئی کھڑی ہے۔ تے اصل دے وچ اے مال ہے، اے ہک وݙا دکھ ہے جیڑھے ٹک ٹاک تے فلٹر آئے پن۔ میں آپ ہی جیڑھے ویلے لائیو آیا ٻیٹھا ہوندا، یقین کرو، یقین نہیں ہوندا کہ اے ممتاز طارق ٻیٹھے تھیا۔ ایجھا سوہݨا شہزادہ بݨا ݙیندن، رندا پھیر ݙیندن، ریگ مال لڳا کھڑا ہوندے بندے دے منہ دے اتے۔ لہذا پہلی ڳالھ تے اے سمجھ گھنو کہ اے نرا دکھ ہے وے، ایں دکھ دے وچ نہ آوا ہے۔ پچھے ڈھولݨ جیڑھے ہن نا، او اے ٹک ٹاک دیاں ویڈیو ݙیکھ کریں کہ اینجھی چھوہر ساکوں سݙیندی پئی ہے، واہ سئیں واہ، سر دے بھرݨے کھپک تھیندن، اڳوں ڄال وچھا پیا ہوندے۔ ہݨ شر گینگ دی اے سہولت کار ݙسائی ویندی پئی ہے۔ اے ہنی ٹریپ کریندی ہے، جوانیں کوں محبت دا اقرار شکرار کر کریں، انہاں کوں ملݨ دے بہانے سݙیندی ہے، ݙیندی ہے چا ڈاکیاں دے ہتھ۔ ولا پیسے گھندے ہن، ایندا ہی کوئی حصہ پاترا ہوسی، ظاہر ڳالھ ہے۔ اے اپݨا حصہ چیندی ہے، باقی ڈاکو چیندے ہن۔ ہݨ او ٻدھیج ڳئی ہے، لیکن ہے پاکستان ولا، میکوں نظر دے چوتھے ݙینہہ ولا ٹک ٹاک بݨیندی کھڑی ہوسی۔ بہرحال، تہاکوں پتہ لڳ ونڄݨا چاہیدا ہے۔ میں وی ہیں آگاہی دی نیت نال تہاکوں اے ݙکھلائی ہے، ݙسی ہے کہ اصل دے وچ ہوندا کجھ ٻیا ہے، ݙکھلیندے ٻیا ہن، یا ایں آکھ گھنو جٹاکی زبان ہے کہ سڄی ݙکھلیندن تے کھٻی مریندن۔ ہوشیار رہݨا ہے، کہیں دھوکے دے وچ نہیں آوݨا۔ اڄ دی ویڈیو تہاکوں لڳی ہووے چنڳی، اینکوں چا کرائے لائک، ڈھیر چنڳی لڳی ہووے، اینکوں شیئر چا کرائے۔ بھلا ایہو جہاں ویڈیو اگر مستقل ݙیکھݨ چاہندو، ساݙے چینل کوں سبسکرائب چا کرو۔ میݙی دعا ہے کہ اللہ تبارک و تعالیٰ تہاکوں خوش رکھے، شاد رکھے، وسدے رہو، ہسدے رہو، جتھاں وسو اللہ کرے خوش وسو، اپݨا ڈھیر سارا خیال رکھائے۔ میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻی ویڈیو دے نال۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔